وسلم بنفسه كان يدعو الله سبحانه وتعالى أن يكون غنيا في دعائه: اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى. إذن لم يذم النبي صلى الله عليه وسلم الأغنياء ولا مسألة الغنى، بل شجع على ذلك لأنه منفعة للأمة، لأنه يزيد من التكافل. ونتحدث في الحلول التي وضعها الإسلام للغني حتى يساعد الفقير ويكون نظام تكافل بين طبقات المجتمع. Ya, Nabi juga sering berdoa kepada Allah itu supaya diberikan kekayaan. Allahumma inna nas'aluka al-huda wa tuqa wal ghina. Ghina ini adalah kekayaan. Jadi ya sebenarnya kalau kita lihat secara prinsipnya tidak ada satupun dalam ajaran Islam itu ajakan ataupun arahan supaya untuk menjadi orang miskin. Jadi Islam ini mengajak kita itu untuk menjadi orang kaya. Jadi kita akan menjelaskan tentang apa solusi Islam terhadap kemiskinan ini. طيب، مصطلح الفقر إذا جئنا لمسألة الحلول نجد أن الفقر والفقراء والمسكين وابن السبيل واليتامى قد ذكرت هذه الفئات الضعيفة في المجتمع الإسلامي قد ذكرت في القرآن في أكثر من آية. كذلك كان الحث على التصدق والإطعام في أكثر من آية من آيات القرآن الكريم، كذلك أحاديث النبي صلى الله عليه وسلم. Ya. Orang-orang lemah ini, fuqara dan orang-orang miskin ini, ibnu sabil dan sebagainya itu sangat banyak sekali disebutkan dalam Al-Qur'an. Termasuk anjuran-anjuran untuk memberikan makanan ya, untuk memberi pakaian dan sebagainya, itu banyak sekali ayat-ayat yang berbicara tentang hal itu dalam Al-Qur'an dan termasuk juga hadis-hadis Nabi. وفي هذا الحرص من القرآن من الشارع الإسلامي القرآن والسنة أن يكون هناك التفكير، وكذلك أن يكون عندنا مسألة الحرص على الاهتمام والعناية والرعاية بضعفاء الأمة أو الفئات الضعيفة في المجتمع. Ya, ini menunjukkan apa? Ada perhatian ya Islam ya dalam orang-orang lemah ini ya, dalam membantu orang-orang yang lemah ini daripada fuqara dan miskin-miskin ini. طيب، ما هي الحلول التي وضعها الإسلام لمعالجة هذه المشكلات؟ نجد الحل الأول وهو الزكاة، زكاة المال أو زكاة الفطر أو أي أنواع من أنواع الزكوات التي فرضها الإسلام. نجد أن الزكاة هي فرض أو ركن من أركان الإسلام، لا يقوم الإسلام إلا به الزكاة. Yang pertama solusinya adalah zakat harta. Ya, zakat harta, bahkan zakat ini menjadi rukun Islam, fondasi daripada kita beragama. طيب، الزكاة هي بنص القرآن الكريم هي منفعة للمزكي ليس للمزكى عليه. وفي هذا قول الإمام الشافعي أن كل عبادة معللة بمصلحة الخلق، العبادات معللة بمصالح الخلق. إذن كل عبادة نحن نقوم بها لها مصلحة ومنفعة إما للمجتمع أو للأشخاص. Jadi zakat ini kan diwajibkan kepada orang yang kaya, bukan kepada orang yang miskin. Jadi ketika diwajibkan zakat, berarti memang Islam itu mendorong kita itu untuk menjadi muzaki, ya, itu menjadi orang kaya. Karena suatu hukum, ya, suatu ibadah ketika diturunkan itu ada alasan. Apa alasannya? Limaslahatin nas. Jadi untuk kemaslahatan manusia. فنجد أن هناك الأسس والقواعد لمسألة الزكاة، وقد وضحها الإسلام وضوحا كاملا لا لبس فيه. الأمور واضحة تماما بالنسبة لمقدار الزكاة، لمسألة المصارف التي تؤدى إليها الزكاة، هي واضحة في ديننا وضوحا تاما لا لبس فيه، لأنها مسألة مهمة جدا، وأنها طعمة للفقراء والمساكين وإعانة لليتامى والغارمين وكذلك بقية المصارف. Dasar-dasar dan kaidah-kaidah bagaimana zakat itu sudah jelas sekali dalam Al-Quran Sunnah, bahkan dalam fikih-fikih Islam itu sudah jelas sekali bagaimana penerapannya. طيب، إذا رجعنا إلى قول الإمام الشافعي أن كل عبادة معللة بمصالح العباد، ما مصلحة المزكي في مسألة إعطاء الزكاة ويعطي من ماله؟ طيب، ماذا يستفيد؟ هذا في قوله سبحانه وتعالى في سورة التوبة: خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم. Jadi ada perkataan Imam Syafi'i tadi ya, bahwa setiap ibadah itu ya ada sebab dan alasannya itu untuk kemaslahatan manusia. Jadi
apa kira-kira kemaslahatan yang ada dalam zakat itu? Ya. طيب هي تطهير وتزكية للمزكي. تطهير المال، إذا كان المال الذي يجمعه الإنسان طوال سنة كاملة الذي يجوز فيه زكاة، إذا المال موجود لمدة سنة كاملة ثم كان فيه شبهة حرام أو شبهة ربا أو شبهة أي شبهة معاملات تجارية، فإعطاء أو إخراج الزكاة هو تطهير لبقية المال، أصبح حلالا تاما للمزكي. Untuk membersihkan harta, kita misalnya ketika berbisnis ya ataupun bekerja kemudian mendapatkan uang, barangkali bisa bercampur dengan harta-harta haram ataupun dengan syubhat-syubhat hal tersebut. Jadi dengan kita membayarkan zakat, maka harta yang kita peroleh itu menjadi bersih dan suci. وتزكية للنفس، أن شعور الإنسان أن هناك من يحتاج إلى هذا المال، أو أن الإنسان هذا المزكي إنما يساهم في مسألة التكافل أو خدمة المجتمع، هذا يزكي نفسه بل يرفعها ويطهر نفسه من الداخل. Iya, kalau tadi itu kan harta ya, untuk mensucikan harta. Ini ada juga ya, hikmahnya itu adalah untuk mensucikan jiwa. Ya, jadi selain harta juga ada jiwa. Jadi kita punya keinginan tunduk kepada perintah Allah ya. Tazkiyatun nafs. طيب ثم وضعت للزكاة كما قلنا قواعد تحكمها قواعد، مثلا زكاة المال وزكاة التجارة، ومثلا عنده من عنده الفضة أو الذهب أو العملة الورقية أو المعادن، أو عنده المال مثلا في البنك مخزن، أو عنده بضائع تجارة. يعني حدد الإسلام ليس كل شخص عنده ملك تجب عليه الزكاة، إنما من بلغ نصاب الزكاة وقدرت ب20 دينارا، الدينار الذهبي على عهد النبي صلى الله عليه وسلم يساوي تقريبا 4 جرام في زمننا هذا. إذا قدر الفقه الإسلامي الزكاة زكاة المال بما يعادل 85 جرام ذهب من الذهب الخالص، أي الذي هو فيه سملان برسنت هذا 85 جرام. إذا بلغ نصاب المال سواء كان ذهبا أو فضة أو كان ورقا عملة أو كان تجارة أو ملكا عقارا، بلغ هذا النصاب تجب فيه زكاة، حال عليه الحول تجب فيه زكاة كم؟ 2.5% فقط. 2.5 2,5% أجاز. إذن يبقى للمزكي كم؟ سمعنا توجوكم 5% يبقى للمزكي ثم يعطي هذه الزكاة يطهر بها نفسه وماله. Islam juga meletakkan ya kaedah-kaedah, bukan ya diwajibkan begitu saja. Ya, ada ketentuan-ketentuan yang memang membatasi tentang zakat itu. Misalnya ya Islam membatasi tentang berapa harta yang dimiliki oleh seseorang itu supaya dia bisa wajib membayar zakat. Ini namanya adalah nisab ya. Dengan standar nisab itu dia dihitung dia sudah kaya. Ya, misalnya Islam itu menentukan bahwa nisab itu adalah 85 gram emas. Ya. Jadi kalau sudah mencapai nisab itu baru wajib ya seseorang membayar zakat. Ya, jadi kemudian kalau sudah ya, sampai setahun ya baru ya, sudah sampai setahun harta tersebut mencapai 85 gram emas baru. Jadi yang kita keluarkan pun tidak semuanya, yang kita keluarkan itu adalah 2,5% dan 97,5% itu menjadi milik kita. Hanya الناس ينظر إلى 2,5 وينسى أن عنده بقي 97. Orang-orang kan lihat ada 2,5 itu tapi dia lupa ada 97,5. لذلك تجد البخل يعني كثير من الناس لا يعطي الزكاة. لماذا؟ بخلا، إنما رفعة على الله، لا يريد أن يقوم بفرض أو ركن من أركان الإسلام. هذه مشكلة كبيرة في المجتمع. Jadi orang-orang melihat apa ya? Melihat hal ini ya. Jadi orang kulit ya tidak mau memberikan 2,5% ya. Jadi karena kulit ini juga permasalahan dalam persoalan sosial kita ini. ثم نجد أن الإسلام قد حدد بقية يعني المصارف، يعني ليس مصارف، الأموال التي تعطى فيها الزكاة. مثلا إذا كان الإبل والبقر مثلا الغنم ففيها نصاب لزكاة. إذا كان الزروع مثلا قوت البلد هناك العشر، عشر الزكاة مثلا عشر المحصول إذا كان من قوت أهل البلد. مثلا إذا هناك الأرز مثلا إذا كان يسقى بالمطر فالعشر، إذا كان يسقى يدويا بالماء يسقي بنفسه فنصف العشر. هذه الأمور محددة. يعني مثلا
الذي يجوز فيه زكاة الأرز مثلا 5 أوسق ما يعادل طن 1 طن كم يخرج منه؟ 1000 كيلو الزكاة فيه العشر إلا 3 كيلو فقط سمنان رأس كيلو يبقى للمزكي و3 كيلو فقط يخرج للفقراء إذا كان الأرز أو القمح أو الشعير أو التمر أو الزيتون. Kemudian Islam juga sudah membatasi harta-harta yang wajib dizakati. Ada harta pertanian, ada dari binatang ternak. Jadi yang dari pertanian pun ini ya kan dibatasi lagi ya. Baru wajib dizakati itu kalau dia sudah mencapai nisab yaitu 5 ausuk yang setara dengan 1 ton. Baru 1 ton berarti 1000 kilo. 1000 kilo ya berarti kita 2,5. Hanya 25 kilo yang kita malis. Ya. Usyur. Jadi jadi zakat pertanian itu adalah 1/10 kalau dia apa namanya? Jadi kalau 1/10 itu kalau dialiri oleh hujan ya. Artinya secara tabiat secara alamiah dia ya. Jadi untuk dialiri ke sawah itu secara alami. Tapi kalau menggunakan irigasi atau membutuhkan uang untuk mengaliri air, maka itu 1/20 lebih kecil lagi. 1/10 berarti kalau 1 ton berapa berarti 100 kilo. 100 kilo al-ashur, nusf al-ashur. Kalau 50 kilo. Sangat kecil sekali kalau kita lihat al-ashur min 1000. Ya. 100. 1000 cuma 100. اوكي اذا كان يسقي بنفسه اذا 100 كيلو فقط. الناس يبخل على الله سبحانه وتعالى، يبخل على الفقراء. لذلك تجد ان الناس ينظر ويركز على 100 كيلو وينسى 900 كيلو. الله طهر المال وطهر نفسه بهذا. Orang-orang kan merasa pelit ya, orang kaya ini merasa pelit terhadap orang miskin dan juga merasa pelit terhadap Allah. Jadi dia akan selalu melihat pada 100 kilo, tapi dia lupa pada 900 kilo. الله المستعان. طيب في مصارف الزكاة قلنا أن مصارف الزكاة 8 إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها وفي الرقاب والمؤلف قلوبهم وفي سبيل الله والغارمين وفي سبيل الله. إذا عندنا 8 مصارف. 8 مصارف هذه تقوم على خدمة المجتمع. مثلا الفقراء والمساكين قد عرفنا تعريفها، نسد حاجة الفقير والمسكين. طيب العاملين عليها الذين يقومون على خدمة أمور الزكاة من جمع المال وتقسيمه على الناس. كذلك الغارمين الذي عنده الدين عليه الدم ولا يستطيع أن يؤديه. إذن الشارع الحكيم وفر لهذا مصرفا من مصارف الزكاة. كذلك في الرقاب الذين الآن لا يوجد رقاب يعني الحمد لله رب العالمين. العبيد الذين يريدون الفكاك والتحرير. كذلك ابن السبيل المسافر الذي قطع فيه السبل. وكذلك المؤلفة قلوبهم، الذين نؤلف قلوبهم للإسلام من النصارى واليهود ومن المشركين أو الملحدين، نؤلف قلوبهم لدخول الإسلام. هذه مصارف أجازة. كذلك وفي سبيل الله، في سبيل الله المجاهدين والمرابطين في الثغور، هؤلاء من مصارف الزكاة أيضا. وهناك مسألة مهمة جدا، لا تجوز زكاة المال أن نعطيها للمساجد، وهذه مسألة مهمة جدا. كثير من الناس حتى يريح نفسه يعطي هذه الزكاة للمسجد. هذه الزكاة مصرفها لمصارف الزكاة 8 ولا يوجد من مصارف الزكاة 8 مسألة المساجد، لأن لها قد تكون وقفا أو مصرفا آخر من مصارف الإنفاق إما من الدولة أو من الناس. الوقف الإسلامي. Ada 8 senif ya yang menerima zakat itu dan kesemuanya itu adalah untuk membentuk orang-orang yang lemah. Jadi ke 8 senif ini sebenarnya kelompok-kelompok orang yang lemah. Jadi yang beliau sebutkan tadi ada yang sabil ya, orang yang memang ketika sedang melakukan perjalanan ya, kemudian habis bekal ya, kemudian apalagi yang mu'allaf ya, orang-orang yang baru masuk Islam itu yang memang tidak memiliki harta, ya, itu bisa dibantu dengan senif zakat, dengan uang zakat. Tapi beliau katakan ya, uang zakat ini tidak boleh digunakan untuk membiayai masjid. Nah, jadi untuk membiayai kebutuhan masjid itu tidak bisa menurut beliau yang karena tidak masuk ke dalam 8 senif ini. إذن هذه الزكاة مخصصة لفئات المجتمع. إذن هي نوع من التكافل، نوع من إغناء الناس، من إعطاء الفقراء والمساكين والقيام على الفئات الضعيفة في هذا المجتمع، وهذا هو مقصد الشارع الحكيم. هذه هي العلة، مصالح الخلق. Ya, jadi
senif ini kan orang-orang lemah semua. Jadi ini bentuk daripada takaful Islam. Islam membantu orang-orang yang lemah. Jadi inilah daripada disyariatkan zakat supaya orang-orang yang lemah ini menjadi orang kuat. طيب الحل الأول كما قلنا هو الزكاة. ثم نأتي إلى الحل الثاني وهو ما افترض الله سبحانه وتعالى وما جاء في سنة النبي صلى الله عليه وسلم من صدقة الفطر وصدقة الأضحى. عندنا واجب على كل مقتدر أن يؤدي صدقة الفطر. صدقة الفطر هي طعمة للفقراء والمساكين في يوم العيد أو قبل العيد، عيد الفطر. كذلك الأضحية، إذا كان الحاج في مكة يذبح الهدي فهي للفقراء أيضا، واقتداء بالحجاج المقيمون الذين لم يستطيعوا الحج يذبحون الأضحية، وهذه فيها أن تعطى للفقراء والمساكين وفيها إطعام ونشر الفرحة في هذا اليوم المبارك من أيام الله، عيد الفطر أو الأضحى. Yang kedua itu selain zakat ada sedekah zakat fitrah. Bisa terjemahkan zakat fitrah namanya. Zakat dalam Al-Qur'an itu dipakai kata-kata sedekah ya. Jadi zakat fitrah itu yang diwajibkan kepada setiap orang ya di hari raya ya, wajibnya di hari raya. Jadi ini juga untuk membantu orang-orang yang lemah karena senifnya ini juga nanti kepada fakir miskin dan sebagainya tadi. Jadi ini juga solusi daripada Islam untuk mengentaskan kemiskinan. ذلك جاء في سورة الحج فكلوا منها وأطعموا البائس الفقير. هذا من صدقة الأضحى لتوزيع الأضحية. فكلوا منها وأطعموا البائس الفقير. Ya, termasuk kemudian ya kan tadi kurban-kurban ya. Nah, itu juga diserahkan kepada orang-orang miskin. ثم جاء من حلول الإسلام والاقتصاد الإسلامي لحلول مسألة الفقر. الوقف الخيري، الوقف حتى أن كثير من الأوقاف ما زالت شاهدة حتى يومنا هذا، وهي من أيام الصحابة. في بلاد الحرمين، بلاد جزيرة العرب، هناك أوقاف للصحابة حتى يومنا هذا، ومنهم أوقاف سيدنا عثمان بن عفان المشهور، يعني أوقاف سيدنا عثمان بن عفان وعبد الرحمن بن عوف. Ya. Yang ketiga itu ada apa? Ada wakaf ya. Jadi subhanallah, jadi memang sampai sekarang itu ada wakaf-wakaf yang memang dulu berasal daripada sahabat Nabi sampai sekarang itu masih ada ya, masih dikelola dengan bagus ya, luar biasa sekali. طيب هذا الوقف الفائدة منه أن هذا هو ملك للأمة، ليس ملكا لشخص واحد، وكثير من الناس يشارك في هذا. تتنوع الأوقاف الخيرية بين أوقاف المساجد، أوقاف الفقراء، أوقاف المستشفيات، أوقاف المدارس، كذلك أوقاف لأبناء السبيل، ابن السبيل، أوقاف لليتامى مثلا، أوقاف للمتعلمين الذين يريدون التعلم مثلا في الجامعات أو في المدارس. تتنوع هذه الأوقاف وتنظم أعمالها، وقد نظمها الاقتصاد الإسلامي بكثير من القوانين حماية للوقف وحماية لمن يعطي المال للوقف الذي يعطي دونسي مثلا. Kemudian wakaf ini juga milik umat ya, bukan milik orang-orang tertentu. Jadi banyak sekali manfaat dari zakat itu, manfaat daripada wakaf itu bisa digunakan untuk membangun rumah sakit, membangun sekolah dan sebagainya. Bahkan sudah dibuat undang-undang kanun-kanunnya untuk menjaga harta wakaf ini biar dia tetap eksis ya, untuk mengentaskan kemiskinan. ثم جاءت الحلول الأخرى لمسألة الزكاة وهي الصدقة وإطعام الطعام، وهذا ما حث عليه النبي صلى الله عليه وسلم، حتى أن النبي صلى الله عليه وسلم كان جوادا وأجود ما يكون في رمضان. كان النبي صلى الله عليه وسلم كالريح المرسلة، ويعطي كل ما يملك وكل ما يأتي له ينفقه على المسلمين، وهذا قدوة لنا نحن المسلمون أيضا. Yang keempat itu adalah ada sedekah dan memberikan makan kepada orang-orang yang lemah. Dan Rasulullah itu orang yang paling dermawan, khususnya itu pada bulan Ramadan. Kedermawanan beliau itu seperti angin yang ditiup kencang ya. Jadi sangat cepat sekali. Jadi beliau ya tidak meninggalkan sedikit pun dari hartanya kecuali beliau sedekahkan, dan ini menjadi qudwah bagi kita. حتى أن النبي صلى الله عليه وسلم من علاجات هذه مشكلة الفقر كان يحث على العمل. مثلا في حديث النبي صلى الله عليه وسلم لأن يذهب الرجل بحبله فيحتطب ثم يبيع خير له من أن يسأل الناس أعطوه أو منعوه.
أو كما قال النبي صلى الله عليه وسلم. لذلك كان من هدي النبي صلى الله عليه وسلم أو في هديه أن نعين الفقير الذي مثلا يحتاج إلى الآلات أو الأدوات حتى يعمل مثلا، أو نعطي مثلا المال لبناء مشروع صغير مثلا حتى يكف عن سؤال الناس. هذا من هدي الشارع الحكيم ومن كذلك فعل النبي صلى الله عليه وسلم. Islam juga mendorong umatnya itu untuk bekerja karena Nabi menganggap lebih baik ya, adapun mengatakan lebih baik orang yang bekerja mencari kayu bakar ataupun mencari apa dengan usahanya sendiri itu daripada dia meminta-minta. طيب ثم كذلك في مسألة إطعام الناس في سورة الإنسان وتطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا، كذلك في سورة الماعون أرأيت الذي يكذب بدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين. هذه كلها آيات كثيرة جدا تحض على إطعام الناس والأجر الكبير لمن يطعم. وكذلك في حديث النبي صلى الله عليه وسلم نقوله بعد الترجمة. Banyak juga dari ayat Al-Quran ini yang juga berbicara tentang memberikan makan kepada orang miskin. Bahkan orang-orang masuk neraka itu karena disebabkan mereka tidak mau memberikan makan kepada orang-orang miskin. حديث النبي صلى الله عليه وسلم حديث خطير جدا، أنا وقفت عليه كثيرا، يعني حقيقة هذا حديث خطير جدا. والله لا يؤمن والله لا يؤمن والله لا يؤمن 3 مرات. قال النبي صلى الله عليه وسلم من مات شبعان وجاره إلى جواره ضاوي، أي أن ليس لم يأكل. تخيل أن تبيت قد أكلت وشبعت وجارك لم يأكل. طيب ما الذي أدراني أن جاري أكل أو لا؟ هذا هو التكافل، أن نهتم بأمر المسلمين، أن نسأل عن جيراننا. جارك لا يقول مثلا أي شخص بعيد، نقول جارك، لا نقول والله مثلا المسلمين في فلسطين أو أفغانستان أو في بورما أو هذا. جيرانك في أتشي هنا في بندر أتشي في أوليكارين مثلا. تخيل أنك لا تؤمن إذا كان هو جائع وأنت شبعان. مسألة خطيرة جدا. Jadi ada hadis sangat penting sekali dan beliau sering ulang-ulang itu ada demi Allah engkau tidak beriman. Jadi sampai 3 kali itu diulang oleh Rasulullah. Ya, kamu kenyang sedangkan tetanggamu di samping itu ya kelaparan. Jadi beliau katakan ini kita jangan berpikir jauh-jauh dulu ke Palestina, ke Suriah dan sebagainya dulu. Tetangga yang ada di rumah kita dulu itu yang perlu kita bantu dengan takaful ini. فهذه دعوة أن يقوم المجتمع على رعاية ضعفائه، أن يقوم كل منطقة مثلا كل اريا عندنا تقوم على رعاية المحتاجين فيها، على السؤال عن المحتاجين، عن تفقد أحوالهم، نتفقد أحوالهم. ليس ملزما أن تعطي كل ما تملك، لكن حتى تفقد أحوالهم، حتى إذا كان هناك تستطيع ببعض العلاقات مثلا إذا كان هناك مصارف زكاة أن توصي لهم مثلا، أن تعطي مثلا اسمهم لمؤسسة أو لوقف حتى يساعدوهم. هذا من تفقد الأحوال. حتى لو أنت لا تستطيع تساعد ممكن بمعلومة أو توصل مثلا فكرة معينة أو تطلب مثلا أو توصي لمن يساعد. هذه أيضا من نوع التكافل في المجتمع. Bentuk takaful itu ya perlu juga dibuat ya, setiap wilayah, setiap daerah itu perlu mengurus ya daerah masing-masing. Jadi nanti kita mengecek bagaimana kondisi di situ seperti apa ya, berapa orang jumlah yang miskin, apa yang perlu kita bantu, itu perlu dibuat gerakan-gerakan yang demikian. هذا